اس اجازت کی سیاق کیا ہے بندہ نماز پڑھتا ہوئے دل وچ پاک گھرانے کا پیار نہ ہوئے نماز قبول نہ ہوئے اگر بندہ روزہ رکھتا ہوئے دل وچ نبی علیہ السلام کے پیارے کا پیار نہ ہوئے روزہ قبول کوئی نہیں بندہ زکات دیتا ہوئے دنیا کے سارے چنگے کام کرتا ہوئے لیکن نبی علیہ السلام کے پیارے کا پیار دل وچ نہ ہوئے کہا کیا نمازیں پڑھے جا اذانیں دیے جا شب و روز سجدوں پہ سجدے کیے جا نمازیں پڑھے جا اذانیں دیے جا شب و روز سجدوں پہ سجدے کیے جا نمازیں اسی کی اذانیں اسی کی جسے پر اتر کر رہا نماز بھی اسے بھی قبول ہے روزہ بھی اسے نہ قبول ہے اذان بھی اسے بھی قبول ہے جس سینے کے اندر محبت یا روایت موجود ہے پاک یا عمر السلام کا پیار موجود ہے عزیزہ کی گرامی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کی محبت پاک محبوب علیہ السلام کے لگتے ہیں پیار کہ پربر دیگر عالم نے اس کا حکم خود عطا فرمایا اللہ سالکم علیہ اجرم اللہ مبتہ تفن قربا میں تو اپنے کوئی کچھ نہیں مگدا ہم مگدا تھا اپنے پیارے دی محبت کا تمہیں سبحان اللہ سبحان اللہ اس مقام پہ بھی فرمایا محبت اور مبتت کے اندر فرق ہے مبتت اور محبت کے اندر فرق ہے محبت انسان کو کسی کے نال ہوئے بندہ جدا ہو جاوے تو وہ مرتا نہیں محبت ہو لیکن کسی کے نال ایک جدا ہو جائے مر گئی میں تے نال مرتا کوئی نہیں لیکن انداز تبدیل ہو گیا لیکن پروردگار عالم نے فرمایا الا مفتت فی قربا سبحان اللہ میرے نبی دی یار دے نال محبت نہیں کرنی بلکہ مفتت کرنی سبحان اللہ اللہ کرام نے بڑے سادے لفظ دے اندر اس طرح سے ماں کیتا ہے تفسیر کیتی ہے سبحان اللہ اپ فرماتے ہیں محبت اور ہوندی ہے مفتت اور ہوندی ہے بندے اوپر نال محبت ہوے اگر ختم نہیں ہو جائے تعلق رشتہ نہ تا بندہ جیتا رہتا ہے لیکن محبت کا معنی یہ ہوتا ہے اگر محبت کا ناتا ٹوٹے نہ محبت کا جڑا درمیان دے اندر رشتہ ہے او ٹوٹ جاوے وقت وہ محبت کا بندہ جیتا نہیں رہتا اپ فرمانے مچھلی تو پانی دے نال محبت نہیں بلکہ محبت کا مچھلی نو پانی دے نال محبت نہیں بلکہ محبت آئے اس واسطے جے تو مچھلی پانی چ بہ آوے پانی چ رہنا تو مجبوری ہے اگر پانی چ بہ آوے تے تڑے تڑے کے جان دے دے سی بے نیاز نے فرمایا میرے نبی دی یاد دے نال ہی جدی محبت کر دی ہے میرے نبی دی یاد دے نال نال ہی محبت نہ ہوے او کینے اگر بندہ بیٹھا جس مجمع دے اندر کوئی بات وقت نہیں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی آپ کے پتر نکال کرے گا تے جو کر لیں اس دا ایمان کر کے نہ دی غیرت حکم نہ کرے یا کرنا یہ سمجھ لگے میرا ایمان گواہ نہیں اگر ایمان گواہ ہوں گا یا کرنا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی آپ کے پتر لے یہ دے کرنا تے کوئی گستا کی پہ جاوے اور بڑھ بھی کام ہو سروے یاد رکھنا وہ ایماندار کوئی نہیں اور اسی طرح نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کی مبارک اصحاب جناب متعلق آقا اسلام نے فرمایا اصحابی کا نجوم بے یہ وقت دے تم بے قد ہے تم میرے صحابہ ستارے دنیا میں دل جس جس کی ابتدا کر سو بے نیاز تو ہدایت عطا اگر ایمان نے متعلق کسی مجلس کے اندر کسی محفل کے اندر کسی چار بندے دے پیڑی دے اندر اگر کوئی گستاخی ہے صحابہ کر رہا ہے اب تیرا ایمان نہیں پھٹکدا مطلب کہ ایمان دی خیر بنا ایمان اسے بندے دا تر کرائے جڑا مولے نبی علیہ السلام دی ہر نسبت دا ایا کردا ہے اور نسبت اصحاب دی ہوے او دا بھی ایا کرے اور نسبت آل پاک دی ہوے او دا بھی ایا ایمان پکا تے سلامت ہوندا ہے میں کلا سالوں کو ملے ہے جناب
الا الموده في القربى ان دواري كل كوجي دي مدات تو سي دي كده سكتي نبي پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں دواری خاطر گھر دے اندر تیاریاں گزاریاں میں دواری خاطر تاج دے پتھر جلے میں دواری خاطر مکہ المکرمہ دی عظیم جگہ کعبۃ اللہ دے سین دے اندر لوگوں نے میرے جسم میں اتار دے ہوتے ہو جیں سب چوڑیاں میں برداشت کر لیا میں سب کچھ کیتا دواری خاطر اے میرے غلامو اللہ کو عزت دی ذات دی فہمانیت دا اقرار کروا لیو میں تواڈے کول کچھ نہیں منگدا ہاں اگر منگدا تا اپنے کلیمے دی محبت دا سبحان اللہ دوستانی گرامی اگر بندے دی اے پیار اے محبت انسان ان ہستیاں دے متعلق کال سن نہ سکے چنگی گلاں سنن دا دل تا ہوندا ایمان تا ہوندا اگر کوئی کوئی دکا کوئی بکواس کرنے والا کا نبی علیہ السلام دی آل پاک دے متعلق بکواس کرے جہاں پاک نبی دے صحابہ دے متعلق بکواس کرے جہاں کڑا اس بندے واسطے سننی دے دل وچ کوئی جگہ نہیں سننی دے سینے دے اندر اسے واسطے جگہ ہے اسے واسطے مقام ہے جڑا نبی دی یاد دمے احترام کرتا ہے نبی دے صحابہ دا بھی احترام دوستاں مقدم پروردگار عالم نے سارے مقام دیتے اس طرح دیتیاں اس واسطے نسبت مصطفیٰ دی وجہ سبحان اللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال تعلق جڑ گیا اللہ رب العزت دے پاک نام دے نال ناطا بن گیا اس دے بعد اللہ رب العزت دی ذات نے سارے مقام عطا فرمایا